هاڻي هي تو وارو يار جيڪو ٿي مجو. مجو هي جيڪو باندر منهن. اهو صحيح پٺاڻ صحيح چيو آ جس ڪا ديکنا خراب اس ڪا کانا خراب. پوليس کي مانجي در تي وٺي آيو ٿي ته هي ٿي وسايو وياجي ۽ هي جيڪو آ سو هن کي ڀلي کي پيسا ڏئي ٿو. تون ٽينشن نه ڪر تون هتي ويهه مان هنن کي چوندم وسايو وياجي مون ڏي نه آيو آ. وياجي اندر آ. مان هٿ ڪو ڪري ويهاريو ٿومانس ڄڻ مان جان ڇڏايو اسان جي تو تي سڀني به قرض اٿس نه. سائين مون تي به اٿس وياج وڃي ٿو چڙهندو جيترا دعا پئسا ڏيان ڪجانء اڄ ويو. هي واه واه نڪ کي ڍڪيندڙ ماسڪ مقبول آهي. سائين ڪهڙا حال اٿو. سائين ڇا حال آ خوش آهيو. ٻيو خير سائين پنهنجو ڀت تنهنجو منهنجو ڀت گڏ گڏ سائين. صفا صفا اصلي هي هيء ڀت جيڪا آهي. پري منهنجو گهر آ. گهرئون پٺ پٺ سان مليل آ هيئن صفا. سائين هاڻي توهان روز مون ڏي ايندا آهيو در تي اڄ مان توهان ڏي آيو آهيان پاڻ. اچي ويو مان به چوان ڪير هيو منهنجو وري موبائل ۾ ڌيان هيو. مسئلو اهو ته مان اصل ۾ هڪڙو مانجي ڪڍ چمجي هڪڙو فرار جيئن ٿيندو آ. فرار ٿيو آ. مان ٿيو آهيان. اڇا. مان هن کي ڏيان پيو ڀلي نه چريو. ها ها. جنهن کي مان ڏيان پيو ان کي پيسا 4000 هن کي ڏنا مان چيو هي 4000 ٿي ٽيم تي نه ڏني ٿي 20000 وٺندومانء. وياج جيڪو ڏيندو آن تون. هاڻي هي تو وارو يار جيڪو ٿي مجو. مجو هي جيڪو باندر منهن. اهو صحيح پٺاڻ صحيح چيو آ جس ڪا ديکنا خراب اس ڪا کانا خراب. اڇا. پوليس کي مانجي در تي وٺي آيو ٿي ته هي ٿي وسايو وياجي ۽ هي جيڪو آ سو هن کي ڀلي کي پيسا ڏئي ٿو. اهو ته مانجو ڀلو ٿيو جو مان هن کي چيو ته ڀاء هن کان پڇ ها مان پوئتي ڀڳو هان. تون ڪنهن کي چيو ڀلي کي؟ ڀاء هن کي چيو پوليس واري کي. پوليس واري کي. هاڻي متان هي اڃا ڇت تي متان بيٺو هجي ٻڌي مان هاڻي تو ويٺو. واري معنيٰ گهر ۾ ٽپي آيو صفا پوليس وارو. سائين مون کي وٺي آيو ٿي اهو. مجو وٺي آيو. مجو وٺي آيو ٿي. معنيٰ چادر ۽ چار ديواري جو تقدس پامال ڪري ڇڏيو. مان ته هڙتال ڪندم ان جي خلاف هي تيلي سپاهي ٿي نه جيڪو. ڇا آهي يار معنيٰ هي. مان ته هڪڙي مڪ هڻانس پر مري وڃي اسان کي ڊريس جو عزت آ. ڪنهن کي مجوء وردي کي؟ جو. اڙي پوليس واري کي. پوليس واري کي. اسان کي وردي جو عزت آهي ان جي لاء مان ڪجهه نه ڪيو. وردي جي عزت ڪرڻ کپي. مان هٿ چڙهائي ڀڄي آيو. مان کي به هاف فرائي ڪرائي پيو. ها اهو سپاهي. ڪري ها مان کي مان ڀڳو هان ان کان. اڙي معنيٰ ان سپاهي کي ايس ايس پي ٿيڻ جو شوق آ لڳي. ها لڳي ٿو اهو ٻڌ هاڻي ڏس متان بيٺا هجن پوء مان کي ٻڌائي ته پوء مان وڃان. ڪير مجو؟ پوليس وارو مجو کي ته مان موچڙا هڻندو پر مونکي ملي رستي ۾ ڪاٿي ملي ويو مان مجو کي اهڙو نڪ ۾ ناسن ۾ آڱريون نه وڌو ته منهنجي پيء جو پٽ نه آهيان مان. ڪيئن ائين ڪم ڪيو پوليس ته يار معنيٰ مونکي وٺي اچڻي هئي تو وٽ پر هي مجو ڪري ويو اهو ڪم ائين پر اهو ڳالهه ٻڌ هاڻي معنيٰ پئسا جيڪي آهن تنهنجا ڀلي ڏين. بابا پوليس واري کي چيو. اڇا پوليس واري نه مان ٿورو سمجهڻ جي ڪوشش ٿو ڪيان. پوليس واري کي چيائين بابا. ڀلي چيو پوليس واري کي ته هي مون کي وياج ٿو ڏي. بهرحال وسايا وياجي صاحب توهان جي ڀت اسان جي ڀت صفا ائين مليل آ پاڙي جي ڳالهه آ هاڻي توهان ٿورو ٿڌا ٿيو مان توهان کي پاڻي پياريان پاڻي پيئو چانهه مان توهان جي لاء ڪرائي اچان مٿائون گهر ڏئون بس تون يار آرام مان سان ويهه ٽينشن نه ڪر مان پريشان نه ٿي سهڪي پيو آهيان تنهنجا مون ڏي به ته پئسا آواز نٿو آهن نڪري مان جو چريا مون ڏي به ته پئسا آهن مان ڪڏهن ڏنا آهن توکي مان ان کي باهه ڏي مان گهران ٿو اهو بعد ۾ ڏجانء تون حالي مان جو جان ڇڏ. ها نه بس تون پاڻي پي آرام سان ويهه ته مان ائين ڏسي اچان ٿورو ائين جهاڙ جهوپ لهي اچان ته بيٺو آ پوليس وارو يا ويو تون ٽينشن نه ڪر تون هتي ويهه مان هنن کي چوندم وسايو ويا جي مون ڏي نه آيو آ. نه آيو آ بس. مان ڏٺو ناهي اکين سان. نه آيو آ نه هن کي مان پاڻي ڀري ڏنو. ڪجهه به نه تون ويهه مان تنهنجي لاء چانهه موڪليان جيسيتائين مان ڏسي به اچان هنن کي. ها ته بابا پاڻي پٽيو اسان کي. اڄ هي واهه جو هٿ آيو آ وسايو ويا جي مون ڏي به پئسا اٿس پوليس هونئن ئي ڪڍ اٿس بس اڄ هن جو خير ناهي ها. سائين السلام عليڪم. وياجي اندر آ. مان پاڻ توهان ڏي ئي اچان پيو. مان کي اهو ڪليئر ڪر ته وياجي اندر آ مان کي. سائين توهان کي ڪيئن ڌپ پئجي وئي ويٺو ئي مون وٽ آ مان پاڻ توهان کي ڏسڻ پيو اچان وٺڻ پيو اچان مان هٿي ڪو ڪري ويهاريو ٿومانس. هاڻي اچو اچي انهن مان جان ڇڏرايو اسان جي تو تي سڀني به قرض اٿس نه. سائين مون تي به اٿس وياج وڃي ٿو چڙهندو جيترا دعا پئسا ڏيان ڪجانء اڄ ويو ها نه اڄ ويو ائين ڪجو اڄ جان ڇڏائيندو ڊيل ويو ويل نه ڪجو ڪائي ڊيل متان ڊيل پئسن ڪرڻ جي واري آفر تي ڪريو لعنت ڪر بابا تون اڄ ويو مان انهن مون آيا ئي نه هاڻي وردي جي لاج رکجو. بابا هاڻي سنڌ پوليس چينج ٿي وئي آ هاڻي رڳو ٽراڪوڙا ڏسندي بس پوء اچو مون سان گڏ مان هٿي ڪو ڪري ويهاريو هل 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 هل. ڀت الي ڪاڏي هلي ويو. اچو سائين اچو سائين السلام عليڪم سائين هي توهان جو سائين هي سپاهي تيلي هي سائين هتي منهنجي اوطاق تي ويٺو هيو مون کي چئي ته نه ٻڌائجانس ته مان هتي ويٺو آهيان مان توهان کي رڳو اهو ٻڌايو ته منهنجي اوطاق تي ناهين. پاڙن پٽيا تون ڪهڙو دشمني ڪيو آ. تون اهو سڄڻپ ڪئي آ وڃي ڪري پوليس واري کي هيڏي وٺي آيو هت ڀت سان گڏ آ ڪو فرض ته ٿئي ٿو نه اڄ منهنجو. مٺائي ورهاء شڪرانا پڙهه جو مون وٽ هٿيار نه ٿئي ڏنڊي ٿئي نه ته مان هتي ئي ڍڪڻي اڏاريانء ها مان ٻڌايانء ٿو. توتي پورو شهر جيڪو آ ڪمپلينر آ هن جو به هن به توتي اين سيون ڏاڍيون ڪرايون هي به توکي گوگل تي ڳولي پيو مان به توکي گوگل تي ڳوليان پيو سڄي تعلقي جي پوليس توکي گوگل تي ڳولي پئي عزت سان چوين ٿو ويهه عزت سان ويهه ته مان ٿاڻي تون موبائل گهرايان عزت سان ويهه مان ڪا ڊيل بيل نه ڪندومانء مان ڊيل وارو نه سائين آهيان. مان هڪڙو عرض ٿو ڪيان سائين هڪڙي ڳالهه ٻڌو سائين هاڻي جنهن ماڻهو کي ماڻهو قرض نٿو ڏي هاڻي اهو جيڪو چريو آهي سائين ان کي رپيو خرچي نه ڏيندو آهي مان ان کي 4000 ڏنا هن کي چيم مان چيو 20,000 توتي وٺندم پر هاڻي توهان چئو ٿا ته مان هن کان رپيو نه وٺندم 4000 اهي به ڇڏيامانس. اڄ فون ڪري مائٽن کان موڪلا جا هاف ٿيندي يا فل ٿيندي. سائين منهنجو فرض جيڪو هيو مان پورو ڪيو پوليس جي مدد ڪئي آ هاڻي هنن وياجين مان جان ڇڏرايو سائين اسان توکي ته مان سنڌ ڏسان ٿو. سنڌ جي جان ڇڏرايو سائين ٻنهي جي. سنڌ جي ته تون ڪنهن جي ڇٽل جان آن. ڇٽندي هاڻي. تون ڇٽل آن. سائين هن کي مٿي نه ويهارجو هيٺ ويهارجو زمين تي. تون ڇٽل آن. هي توکي هفتي کان پوء مارڪيٽ ۾ هين نه ملي ته چئجانء تون سپاهي تيلي ناهين. واه واه واه. سائين اسان اڇي ڏنوسين. تنهنجي ڪماڻي جو پٽو اڄ ويندو. هي سڀ شيء توهان کي ڏينداسين ڪاغذ به مان ڏينداسين. سان ڊيل نه ڪر مان انهن مون ناهيان. بابا اهي موبائل وٺي به ڏنيسين. اهي نه ته ڏي ڏي سامهون ته نه ڏي نه سڀني جي مان اهي انهن وٺي مون ها ته هن جي ناهيان. اها صحت هجي مان ها. انهن مون ناهيان مان انهن ٿورا آهن مان انهن مون ناهيان. مان چيڪ به لکي ڏيان ٿو سائين مان ان مون کي مون کي زور نه ڀر مون کي مجبور نه ڪر مان نه نه سائين نه ڇڏيندومانء. نه هي هي مٺائي اٿو سائين مٺائي آهي ڏسو نه تان مٺائي آهي. هي هي مانکي ڇا؟ نه ڪر مانکي نه مانکي رشوت نه ڏي. مٺائي آهي. سائين هي ڇا؟ مانکي رشوت نه ڏي. منهنجي سامهون ڏي ٿو. اسان کي منشيات، نشو ۽ ڪرائم، جرائم، سڀ ختم ڪرڻو آ، هن وردي جو لاج رکڻو آ، هن وردي جو لاج رکڻو آ، مان انهن مون ناهيان. سائين مان وردي جو نوڪر آهيان، هي چميون وردي کي، هي اسان جو ابو آهي امان، مسئلو خبر تو ڇا آهي، هاڻي بئنڪ جو ڏئي ٿي سائين وياج، ان کي ته نٿا ٻڌو، اچو ان ڳالهه تي. اهو انٽريسٽ آهي سائين، انٽريسٽ انٽريسٽ جو آهي. مسئلو آ، مان کي وياجي، ڌاڙيل، ڦورو، منشيات فروش، ڍڪڻيون اڏارڻيون آهن، ملڪ کي سڌارڻو آ، هاء ڪجهه هاء نه هاء ٿيندي هن ماسي هٿ واهه ڏي. جو ڪم ٿي ويو بابا سائين بس وياجيء جو يا هاڻي پاڻ نه هوندو يا ٽنگ نه هوندس. توکي پاڻ پٽ توکي ته مان ڏسان ٿو تنهنجو ته ڳيچ ئي نه هوندو. سائين هنن مان جان ڇڏرايو اسان. سائين هڪڙو منٽ هي 20,000 پورا اٿو سائين وٺو وٺو ته سائين. مان راشي ناهيان. سائين وٺو وٺو. اهو مون کي سنگت ۾ مجبور نه ڪر. هي وٺ پنهنجا. اڄ هي گوڏو ويو ئي ڪهڙو گوڏو کاٻو يا سڄو بس اهو ٻڌاء. سڄو سڄو سڄو. توکي هو سڄو توکي ته مان ڏسان ٿو. اسان جي ملڪ مون ڪرائم ۽ جرائم ختم ڪرڻو آ. ها. سائين مان غريب ماڻهو آهيان سائين مان هاڻي شادي ڪيو آ هاڻي سائين. سڄو شهر تنهنجو قرضائي آ تون غريب آ. سائين مان هاڻي شادي ڪيو آ. شادي ڪيو آ هيڏي آ ماڻهن جا گهر تباهه ڪيا اٿئي ماڻهن جا. سائين مان جو گلو ويٺل آ سائين. ماڻهن کي ايڏو قرض ڏنو اٿئي مايون ماڻهو پنهنجي زالن کي طلاق پيا ٿا ڏين تون ٽي ٽي شاديون ڪيو ويٺو آهين هيڏي آ. سائين. ڪاليا تنهنجا لک ٿورا. وڏي مهرباني بس هاڻي هن کي ڇڏڻو ناهي. تنهنجي جان ڇٽي. توکي ته مان ڏسان ٿو ڇڏڻو مان به جيل مان نڪري ايندم پر توکي ڏسندس. اري هيڏي آ نڪرندي ته پوء ڏسندين هيڏي آ. سائين هڪڙو منٽ. هيڏي آ. وہ خدن هيڏي آ. وہ خدن ايس ايچ او صاحب کي فون ڪر با. ها هيڏي آ. وہ خدن. اري هيڏي آ خدن جا پٽ. وہ خدن.